وما أرسلنا في قرية من نبي إلا أخذنا أهلها بالبأساء والضراء لعلهم يضرعون. انی لیگلی منگا پایس کلی کے اس نبی مگر کل چاہی انکارو کون اونی والمنگا اوسیدن کی دائے کریم فسختو دا مال باندے او پا مرزنو دا بدن دا دید پارا چا اللہ تعاجزیو کیم. ثم بدلنا مکان السیئات الحسنت حتی عفو بیا بدل کی راست منگا پزید تکلیف باندے خوشحالے تردی پوری چیزی زیاد شول. وقالوا قد مس آباءنا الضراء والسراء فأخذناهم بغتة وهم لا يشعرون. اور دیوی یقینا رسید لی زمگا مشران تم تکلیفنا و خوشحالے نونی والمنگا دیل ربیانا کہا او دین پریدل. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. او کدا اکلو والو ایمان راوڑے او زانے بچ کرے دا مخالفت دا اللہ و رسولنا خامخا راپرانستے بے منگا پر ایمان نے دیر برکات دا آسمان و دزمکر طرفنا. ولكن كذبوا فاخذناهم بما كانوا يكسبون. لیکن دی تکذیب کون اونی والمنگادی فعذابنو فصودائی چری کم کارون کول. افامن اہل القرى یاتیہم باسنا بیاتا وهم نائمون. آیا پامن کے ریشی دا کلی والا اوسنیم چراشی بدی بن عذاب زمگا رش پہ بدا سال کی چدی بودیم. اوامن اہل القرى یاتیہم باسنا ضحا وهم یلعبون. آیا پامن کے ریشی دا کل والا اوسنیم چراشی دی تزمگا عذاب دا صاف وقت کے بدا سال چدی با مشغولی بلبو کے. افامنوا مکر اللہ فلا یامن مکر اللہ الا القوم الخاسرون. آئے دی بیری دی دا اللہ دا عذابنا نبی یری کی دا اللہ دا عذابنا مگر قوم تاوانیان.